اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. زندگی آمد برائے بندگی، زندگی آمد برائے بندگی، زندگی با بندگی زندگی، زندگی با بندگی زندگی، زندگی بی بندگی شرمندگی۔ منی انتہائی قابل صد احترام دوست و بزرگیں واجہاں، الحمدللہ، اللہ تبارک و تعالی شمئے سرا، مئے سرا، اے علاقہ ءِ مردمانی سرا عظیمیں احسان و نعمتی بو کہ اللہ تعالی رمضان المبارک ءِ اے مبارک و مقدسیں وقت و ساعتانی توکا تراویح ءِ نماز ءِ توکا شمارا قرآن کریم اشکنگ ءِ، شمئے حفاظاں قرآن وانگ ءِ اور پورا کنگ ءِ اللہ توفیق عطا فرمائیت۔ اے نعمت ءِ سرا ما اللہ ءِ ہمینچو شکر ادا بکناں، آ کم ایں۔ یقیناً اے عظیمیں نعمتے اور عظیمیں سنتے۔ اللہ شمارا توفیق دات۔ ما اللہ ءِ کرا دعا بکنیں کہ اللہ تعالی ادے ختم قرآن ءَ را وتی بارگاہ الہی ءِ توکا قبول و منظور بفرمائے۔ عزیزان گرامی، یقین بزانے دین ءِ باز شعبہ ہاں تقریر کہ انوں من شمئے دیما کمو تقریر کنگا اوں، گپ جنگا اوں، اے دین ءِ یک شعبہ اے۔ ہمے وڑا تدریس، وانگ و وانینگ، اے دین ءِ یک شعبہ اے۔ تحریر، لکھگ، تصنیف و تالیف، اے بھی دین ءِ یک شعبہ اے۔ لیکن اے تمام شعبہاں چہ زانے مشکل ترین شعبہ کجام؟ مصلی ءِ سرا اللہ ءِ کلام ءَ را وانگ، پوریں قرآن ءَ را الف لام ءَ بگر تا کہ والناس ءِ شے وانگ، اے باز مشکل اے۔ من تو پشتا اوشتاتگاں، گوش دارگا ہاں۔ مارا اے بھی معلوم نہیں کہ چنچو رکعت بوتاں۔ درمیانا بازیں ساعتی رواں، آپ بھی وراں، دم کناں۔ بلے اے مشکلہ تو ہما حافظاناں جست بکاں کہ آ سجہیں روچا آہانی فکر ہمیشی کہ شپا منا مصلی ءِ سرا اوشتگی اور منی پشتا 50، 60 مردم اوشتاتا قرآن گوشداری، من چہ وڑا بہترا چہ بہتر اللہ ءِ کلام ءَ بواناں۔ اور منی واجہ، اے مصلی اور اے منبر ءِ الگ یک اثرے است۔ بازیں مردم نا ڈنا مجلس و دیوان ءَ وشیں وشیں گپ جناں، بلے وھدے کہ کمو کیا تو دیما بوشتارے نی نا لرزگا لگ۔ چہ وتی یک اثرے۔ تو مصلی سرا اوشتگ، قرآن سنائینگ و وانگ، اے باز مشکلیں کارے۔ حافظ محنت کناں، کوشش کناں، ماشاءاللہ، کاہاں ادا قرآن واناں۔ بسا اوقات آ شری سرا یاد کننتے، ڈنا ہنا یاد ایں، بلے ادا کاہاں اوشتاں، ہما یادیں جاگہ پدا فراموش بی، بے حیال بیت۔ پر چیزی مردم گوشی مرچی حافظ صاحب غلطی کو، یہ غلطی کو، آ غلطی کو۔ یک گپے میں ذہنا بی بی، قرآن کہ تراویح نماز توکا وانگ بی غلطی کیتی، یہ عیب نہیں۔ غلطی آہگ یہ عیب نہیں۔ قرآن غلط وانگ یہ عیب۔ اولی انسان حضرت آدم علیہ الصلوۃ والسلام، قرآن آئی بارہ بھی فرمائنی، فنسی آدم، آدم علیہ السلام بھی بے حیال بو۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث توکا کہ واجہ نماز وانینگائیں، چار رکعتی نماز، پیغمبر دو رکعت وانی سلام ترینی۔ صحابی عرض کن، اقصرت الصلاۃ ام نسیت یا رسول اللہ؟ یا رسول اللہ، تو بے حیال بوتے یا کہ نماز توکا کمی کنگ بو؟ واجہ فرمائیں، کل ذلک لم یکن، ہچ نہ بوتا۔ من نہ بے حیال بوتگوں، نہ کمی کنگ بوتا۔ صحابہ فرمائیں، وبعض ذلک قد کان، یا رسول اللہ، چیزی بوتا، تو بے حیال بوتگے۔ واجہ ای دگہ صحابہ چی جست کو، آہاں بھی ہمیں وڑ گوشت کہ یا رسول اللہ، دو رکعت وانگ بوتا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آ موقع یک جملہ ارشاد فرمائیں۔ واجہ فرمائیں، انما انا بشر انسى کما تنسون۔ ما شمے وڑی یک انسانی ہوں، انچو کہ شما بے حیال بے، من بھی بے حیال بوت کناں، بھی بے حیال با۔ لیکن فاذا نسیت فذکرونی، ہر وقتی کہ ما فراموش بوتوں، چیزیا بے حیال بوتوں، گڑا منا یادا بگیجے، ترانگا بگیجے۔ وہدی کہ نبی آئی ءَ چہ بھی بے حیالی بوت کاں، تو مرچیگیں حافظ و قاری اور من، ما کجام آں کہ مارا چہ بے حیالی نہ بیت؟ اور علماء فرمائنا نا، یہ جاگہ ایشرا گوشن محراب۔ محراب معنی زانے چی؟ موضع الحرب، جنگ جاگہ۔ ادا جنگ کئی گوما بی؟ شیطان ءِ مسترین کوشش ہمیشی کہ ما امام ءِ گوما جنگ بکنی، آئی سرا فراموشی بیاری، آ بے حیال بی بی، پرچہ آئی نماز ءِ توکا اگر خلل ات تو پورے مسجد ءِ نمازیانی توکا خلل کیت۔ تو امام صاحب مستقل اے کوشش کنگائیں کہ منا چی بے حیالی مبی، غفلتی مبی، آئی را رکعتانی بھی خیال گور کنگی اور کجا اولی رکعتا کجا تک ونتا، دومی رکعتا کجا تک شروع کنگی، اے تمام دھیان آئی را گور بی بیتی۔ اگر کمکی بھی انگو آنگو بی بی تو نماز توکا غلطی واقع بیتی۔ تو منی واجہ، اے باز مشکلیں جاگہے۔ بہرحال اللہ توفیق چی، اللہ توفیق داں تو اللہ تعالی اے پیمی کار انسان دستا بی کہ آ قرآن وانی، ورنہ اے باز مشکلیں گپے۔ اللہ تعالی فرمائیں قرآن کریم بارہا کہ اگر ما اے قرآن کوہانی سرا نازل بکتیں تو شما دیستگا کہ اے کوہ ٹکر ٹکر بوتگا تاں، ریزہ ریزہ بوتگا تاں۔ قرآن مرچی من تو وانا، منی گوتی اولاد وانا، ورنہ اے قرآن ما ونت نہ کتگا۔ ایشی توکا یک انچی گرمائشی ہستی، ایشی توکا انچی یک شدت و سختی ہستی۔ ما مرچی پرچہ ایشی وانا؟ اے واسطہ کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم سینہ اطہرا چی قرآن گوست، نو منی گوتی کرا اتکا، نو اے قرآن مے واسطہ سرد بنت۔ سرد بنت، ورنہ قرآن برداشت نہ بیت۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ قوما گوشت کہ اے موسیٰ، ما اے کلام الہیہ اور اللہ ءِ ذاتا را وت گندگ لوٹیں، ما وت بچارنی۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام فرمائیں کہ اے مشکلیں، شما چارت نہ کنے اللہ ءِ ذاتا را، اللہ ءِ کلاما را براہ راست شما گوشداشت نہ کنے۔ نبی ءِ واسطہ درمیان ہٹائیں، براہ راست اللہ ءِ کلام ءِ وانگ و گوشدارگ مخلوق ءِ واسطہ باز مشکلیں۔ آہاں اے گپ ءِ سرا باز اصرار کو، تو موسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ ءِ کرا دعا لوٹت۔ اللہ تبارک و تعالیٰ فرمائیت کہ اے مردمانا بزور وتی قومے گا، 70 مردم موسیٰ علیہ الصلوۃ والسلام زرت کوہ طورا شت۔ اللہ تبارک و تعالیٰ فرمائیت کہ من وتی یک تجلی ظاہر کئی، اگر اشاں اے تجلی را برداشت کت کو تو اے منا چارت بھی کنا اور منی کلاما اشکت بھی کنا۔ تو قرآن گوشی، فلما تجلی ربہ للجبل جعلہ دکا وخر موسیٰ صعقا۔ اللہ وتی تجلی ظاہر کو، اے 70 مردم بے ہوش بوتا اور مرت۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام بھی بے ہوش کو۔ ہوش آت، اللہ ءِ کرا دعا کو، یا اللہ اشانا زندگ بکن۔ اللہ فرمائے، اشانی زندگی ءَ چیا لوٹے؟ فرمائے تے تاکہ برواں قوما را حال بدیاں کہ اللہ ءِ کلام ءَ را نبی ءِ واسطہ چی بغیر اللہ ءِ کلام ءِ گوشدارگ باز مشکل ہے۔ تو پیغمبر درمیان آت، نوئی قرآن میں واسطہ کمکیا آسان۔ بہرحال، اللہ تعالیٰ مارا شمارا قرآن ءِ گوما محبت ءِ توفیق عطا بفرمائے۔ اور عزیزان گرامی، اے موقع ما اے شمے خدمت ءَ بھی عرض کنگ لوٹیں کہ مرچی ما ادا نیت بکناں، عزم و ارادہ بکناں کہ ما وتی چکان ءَ بھی قرآن وانیناں۔ انسان ءَ را دنیا ءِ توکا بازیں خوشی رسی، یکے سور بیا خوش بی، یکے را چکی بیا خوش بی، یکے کاروبار شریں وڑیا چلگا لگیا خوش بی، یکے را ملازمت و نوکری رسیا خوش بی۔ لیکن اے تمام خوشیاں چی یک مسلمان مومنی ءِ واسطہ مستریں خوشی ہبر اشیں کہ وہدے آ مسجد ءَ قدم ایر کن، آ گندی کہ آئی جندے چک، آئی جندے فرزند مصلی سرا اوشتاتا اور اللہ ءِ کلام سنائینگا ایں، قرآن وانگا ایں، قرآن سنائینگا ایں، یا کہ دینی تعلیم دیگا ایں، یا کہ مسجد توکا پتر چارتے آئی چکارا قرآن دستا ایں، تلاوت کنگا ایں۔ یک پتی واسطہ، مومن پتی واسطہ، مسلمان پتی واسطہ، اے باز خوشی گپے، آ انتہائی خوش بیتی۔ اے واسطہ ما نیت بکناں، وتی اولادانا، وتی چکانا قرآن ءِ تعلیم ضرور بدیاں۔ اور عزیزان گرامی، چک دنیا ءِ توکا کہ صاحب قرآن بی، تو دنیا ءَ چی روے، آئی قرآن ءِ فائدہ مستقل ترا رسیت، مستقل ترا رسیت۔ روض الریاحین فی حکایات الصالحین یک کتابے، علامہ یافعی رحمت اللہ علیہ، آئی کتاب توکا یک واقعہ نقل کتا۔ یک مردے وابا گندی کہ قبرستانی، قبرستان توکا یک شخص کیتے، آیارا یک تیلی گونی، تیلی توکا مختلف لفافہ ماں۔ اعلان کن بھئی فلانی بیتی وتی لفافہ وصول بکن، فلانی بیتی وتی لفافہ وصول بکن، سجینانی نامہ گران بی اور میت قبرستان آہان باں، لفافہ را دستگران کناں۔ چاراں کہ یک کونے یا یک مرد نشتہ، خستہ حالیں، آئی گد بی درتگاں، پریشان حالیں، غمگینی۔ تو اے مردا جست کو کہ اے چونی واقعہ ایں؟ اور اے مرد کہ ات چر تیلی گونی لفافہ ما، اے کئے ایں؟ اور اے چونی مردماں؟ تو وابے توکا آئی را گوشگ بو کہ اے اللہ نیمگا چی یک فرشتہ ای، ہما مردم کہ دنیا ءَ وتی رفتگینانی واسطہ ایصال ثواب کناں، یکے دو رکعت نفل وانی، یکے قرآن تلاوت کن، یکے صدقہ و خیرات کن، تو اللہ ءِ حکما چی اے ثواب و اجر اے فرشتہ را گونا، اے آرگ بنت و اے میتانا سر کنگ با۔ اوشی گڑا اے مرد کہ پریشان حالیں، خستہ حالیں، یک کرا نشتا، اے چونیں مردمے؟ تو آ مرد وت گوشگا لگی کہ منا 9 سال من وفات بوتگوں، منی پشتے مردم یکے چوشیں نیستی کہ آ دو رکعت نفل بوانی منی واسطہ راہی بکن، تلاوتی بکن، صدقہ و خیراتی بکن، یک سجہ منا چی فراموش، نہ چکی، نہ عزیزی، نہ رشتہ داری۔ انسان کہ دنیا چی روتی، آئی مستری ضرورت ہمیشی کہ زندگی مردم آئی واسطہ ایصال ثواب بکنن۔ آئی ءَ اے چیزانی ضرورت ہیں اودا۔ یکے عزیز و رشتہ دار دنیا چی شتا، آئی ءَ را ضرورت ہیں اے چم راہیاں۔ حدیث کہ انچوشی کہ یک مردمی آپ توکا، دریائے توکا بکگا ہیں اور آ آواز دیگا ہیں کہ بیائے منا در کنے، بیائے منا در کنے۔ تو اے ضروری ہیں کہ ما وتی اولاداں قرآن تعلیم بدیاں، قرآن بوانیناں، حافظ و عالم ببنائیناں، تاکہ مے دنیا چی روگا چی رند آہانی قرآن وانگ اور آہانی قرآن تعلیم اے مے واسطہ ایصال ثواب بہ بیتی اور مارا فائدہ بدا۔ چکانا نیکی مردم مشین بنائینی، ما وتی چکانا پیسہ مشین بنائینگے کوشش کنگا ہاں۔ منی چک شری نوکری بگی، زر بکمائینی، کاروبار بکا، مال، آئیے مالداری، آئیے پیسہ، آئیے زر، مرگا چہ رند تئی دردا نہ ور۔ ای واسطہ ای چیز سرا فکر کنگ لوٹی یک مسلمان یارا کہ ما وتی چکارا دینی تعلیم بدیاں، قرآن تعلیم بدیاں۔ عزیزان گرامی، ای چیز انسان آرا آخرت تا آئی واسطہ فائدہ مند بیت۔ اے گپا ذہنا چہ ما بکشی کہ منی چک دینی تعلیم حاصل کن، قرآن وانی، قرآن علم حاصل کن، آیا وا کجا چی؟ بھئی، اللہ تبارک و تعالی کچکا وارینی، خنزیرا وارینی، حکارا وارینی، مار و زمان اللہ تعالی وارینی، جنگل درندہار اللہ تعالی وارینی۔ اور پیغمبر فرمائنت کہ بہترین مردم ہمائیں کہ وت قرآن وانی، دگرانا وانینی۔ واجہ فرمائیت کہ ان للہ اہلین من الناس، مردمانی توکا چیزی مردم آ اللہ اہلاں، اللہ لوگے مردماں، اللہ خاصی مردماں۔ صحابہ عرض کو، قالوا من هم یا رسول اللہ، یا رسول اللہ، اللہ خاصی مردم کجام آں؟ پیغمبر فرمائیت، اہل القرآن هم اہل اللہ و خاصته، صاحب قرآن اے اللہ اہل اور اللہ خاصی مردم۔ یک مردمی دنیا توکا کہ آئی دل ہمینچو وسیع و مزنی کہ آ دگرانی گما تعاون کن، گڑا وتیگانی گما چون کن؟ اللہ جنگل درندہ وارینی، گڑا اللہ آ کہ قرآن خدمت کنگائیں، آ دین خدمت کنگائیں، آ قرآن گما مخلصیں، اللہ آئی چون وارینی؟ واجہ فرمائے، لو انکم تتوکلون علی اللہ حق توکلہ لرزقکم کما یرزق الطیر تغدو خماصا وتروح بطانا۔ اگر شما اللہ سرا بھروسہ بکنے، توکل بکنے، تو اللہ تبارک و تعالی شمارا انچو رزق وارینی، انچو کہ اللہ مرگارا وارینی۔ صحبا آئی پاد کے روتی، آئی گجو خالی، بیگا واپس کے پر۔ کجام کاروبار کنگا ہیں؟ کجام آئی روزگار ہیں؟ اللہ سر بھروسہ چی، اللہ بھروسہ چی در کیتی، بیگا کے آئی گجو پر، اے لاپ پر۔ اگر شما اللہ فرمائے، پیغمبر فرمائے، اگر شما اللہ سر بھروسہ اور توکل بکنے، اللہ شما ہمی وڑا رزق وارینی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم روگائیں، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ واجہ پشتہ سواری سرا سواری، واجہ فرمائے، یا غلام، احفظ اللہ یحفظک۔ اللہ دین حفاظت بکا، اللہ تئی حفاظت کا۔ احفظ اللہ تجدہ تجاہک۔ اللہ دین حفاظت بکا تو اللہ وتی دیما گندے۔ اذا سألت فاسأل اللہ و اذا استعنت فاستعن باللہ۔ اگر لوٹے اللہ چی بلوٹ، مدد لوٹے اللہ چی مدد بلوٹ۔ واعلم ان الامة اذا اجتمعت على ان ينفعوك بشيء لم ينفعوك الا بشيء قد كتبه الله لك۔ ولو اجتمعوا على ان يضروك بشيء لم يضروك بشيء الا ما قد كتبه الله لك۔ سجے انسان جمع بباں، واجہ فرمائے، اے گپا یاد بکاں، سجے مردم جمع بباں، پورے امت جمع ببی کہ ترا فائدہ بدیاں، اگر اللہ ملوٹی ترا فائدہ دات نہ کنا، ترا نقصان بدیاں، اگر اللہ ملوٹی ترا نقصان دات نہ کنا۔ نفع و نقصان مالک اللہ، رزق مالک اللہ، اللہ دین حفاظت بکاں، فکر بکاں، اللہ تبارک و تعالی تی رزق انتظام کن۔ مارا اللہ ءِ سر بھروسہ نہیں، ما اللہ ءِ سر توکل نہ کنوں۔ رزق دیوک اللہ ہیں۔ اے وا صحیح گپ مئے ذہنا چہ در بیتے کہ اگر ما وتی چکانا، ما وتی اولادانا دین بوانینی، قرآن تعلیم بدی، اے وراں کجا چے؟ شنا رزق وا چے رسی؟ اللہ تعالی رزق ذمہ دار ہیں۔ وما من دابة فی الارض الا علی اللہ رزقها۔ رزق ذمہ اللہ ءِ سرا، اللہ رزق واری نہیں، بہتر واری نہیں۔ امینچو یکی دین خدمتا بہتر اندازہ بکا، اللہ یرا بہتر واری نہیں۔ امینچو بہتر اندازہ، امینچو اخلاص گما قرآن خدمتا بکا، اللہ تعالی امینچو یرا بہتر واری نہیں۔ بہرحال، من نیت بکناں، عزم و ارادہ بکناں، وتی چکانا، وتی اولادانا قرآن تعلیم بدی۔ اور عزیزان گرامی، رمضان المبارک آخری وقت و ساعات۔ اور بالکل رمضان وتی آخری مرحلہ ہاں سر بوتا۔ آ وقتیا خطیباں، علماء ہاں گوشت، رمضان پیداکے، تیاری بکنے۔ رمضان مرچی اولی جمعہ، اولی عشرہ، دومی عشرہ، سہمی عشرہ، نو دومی و سہمی عشرہ بھی شدگاں، بالکل رمضان آخری۔ پیغمبر فرمائیں، اگر رمضان ماہ بیت و بروت، یکے بخشش و مغفرت مبی، واجہ فرمائیں، اے وڑے مردم، حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام فرمائیں، تباہ و برباد ببی۔ واجہ فرمائیں، آمین۔ مارا فکر کنگی۔ اے چیزی گھڑی، چیزی ساعت، چیزی منٹ و سیکنڈ، چیزی وقت کہ بچتا، ما وتی اعمالانا اللہ دیما ظاہر بکناں، اللہ چی بلوٹاں، معافی طلب بکناں۔ انسان چماں چی دو قطرہ کہ در کیتے، اے اللہ تبارک و تعالی را باز محبوب۔ اللہ دریاہانی مالک، بلے دو قطرہ انسان چماں کہ رچی، اے اللہ را سخت پسند۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام زمانہ، موسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ ءِ کرا عرض کو، اے اللہ، تئی پسندی، تئی آ بندہ کہ ترا چہ درستاں ناپسندی، منا آئی پیش بدار۔ اللہ تعالی فرمائیں، تو باندا کہ وتی لوگا چہ ڈنا در کائے، یک مردے ءَ تئی چم کپاں، اے منی ناپسندیدہ بندہ ای۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام درت ڈنا چارتی، یک مردے دیستی، واپس اتک لوگا۔ پدا اللہ ءِ کرا دعائی کو، اے اللہ، ہما کہ تئی پسندیدہ اور محبوب ترین بندہ ای، آئی ءَ بھی منا پیش بدار۔ دومی روچا اللہ تعالی فرمائیت کہ اے موسیٰ، تو لوگا چی در کائے، ترا یک مردے نظر کیتی، تو ایشی ءَ را کہ گندے، اے اللہ ءِ پسندیدہ اور محبوبی بندہ ای۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام درت چارتی و مزکی بندہ ای۔ ما اللہ ءِ کرا عرض کو، تئی مبغوض ترین بندہ کجامی؟ آ بھی ہمیشہ۔ محبوب ترین بندہ کجامی؟ آ بھی ہمیشہ۔ اے باری تعالی، اے چونی ماجرے؟ اللہ وتی نبی ءَ را حال دات کہ اے موسیٰ علیہ الصلوۃ والسلام، اصل واقعہ اے وڑا ہا، زی ای کہ درتکگا ڈنا روگانا، اشیارا چک وتی گونا، چک اشی کوپگ سراہا، چکا پتارا جست کو، ابا، کائنات توکا مسترین چیز کجاما؟ پتا گوشت، اے کوہاں اللہ بنائینتگاں۔ پدا جست کو، پتا گوشت، دریاہاں، اے کوہاں چی بھی زیادہ ہاں اللہ بنائینتا۔ پدا جست کو، پتا گوشت کہ زمین اے مسترین چیزی۔ پدا پتا گوشت، روچ مسترین چیزی۔ چکا جست کنان کو، آخرا پتا گوشت کہ منی چک، کائنات ءِ مستریں چیز تئی پت ءِ گناہ۔ چم سر جہل کو، شرمندگی ءِ گوما دو قطرہ چمانی ارس ءَ رت۔ پدا کموکیا دیما شو، چکا جست کو، منی پت، گڑا منی پت ءِ گناہ چہ مستریں چیز چی؟ تو پتا گوشت کہ آ اللہ ءِ رحمت۔ اللہ ءِ رحمت تئی پت ءِ گناہ چی بھی انگا ما دیمتر و مستراں۔ فرمائیت کہ اے موسیٰ علیہ الصلوۃ والسلام، اشی اے گپا اور اے شرمندگیا، اے دوئیں قطرہ چمانی ارس کہ رتکاں، من اللہ اشی سرا رحم کو۔ اگر اشیا پورے انسانانی واسطہ توبہ بکتیں، من اللہ اشی اے حرکتا چی، اے عاجزیا چی، اے دوئیں قطرہ چی تمام انہانی گناہ معاف کتگ۔ تو اللہ تعالی مہربان ہے۔ انسان اللہ نیمگا بیت متوجہ بہ بی، دو قطرہ وتی چمانی ارس بریچی، اللہ تبارک و تعالی یہ بخشی تو معاف کر۔ اور عزیزان گرامی، آخری گزارش اشی کہ ما وتی دو چیزاں نا، یکے را حقوق اللہ گوشاں اور یکے را حقوق العباد گوشاں۔ حقوق اللہ، اللہ ءِ حق، نمازیں، روچگیں، اے پورا کنگی انت۔ بلے حقوق اللہ ءِ تعلق گیشتر علماء فرمائنا گوں عبادات، عبادت۔ حقوق اللہ چی زیادہ اہم تر حقوق العباد، بندہانی یکی دومی سرا چی حق و حقوقاں، یہ زیادہ اہم تر۔ فقہ حنفی کتاب ہدایہ، آئی یک جلد عباداتانی سرا مشتمل ہیں اور سے جلد معاملاتانی سرا مشتمل ہیں۔ ما وتی معاملاتاں درست بکنیں۔ مرچیگی مسلمان چی گوشی کہ اگر ما یکیارا دھوکہ مدئیں، منی کاروبار نہ چلی، من دروگ مبندی، منی کاروبار مہ چلی، ما گڑبڑ مکئی، منی کاروبار دیما نہ روتی۔ ای مئے مسلمانانی ای سوچ و فکر بنتا۔ تاریخ خطیب بغدادی رحمہ اللہ، تاریخ بغداد توکا علامہ ابن سیرین رحمۃ اللہ علیہ واقعہ نقل کتا۔ علامہ ابن سیرین رحمۃ اللہ علیہ 40,000 درہم زیتون تیل زرت آور۔ وہدے کہ لوگا آورتنتے کاروبار واسطہ، اشانی توکا یک مشکی کپت۔ ساتھیاں مشورہ دا کہ اے باز مہنگا تو زرتگاں، لہذا ہما حصہ کہ مشک کپتا، آئی در کن ڈنا دور دے اور بقایا ہرچی کہ ہستا ہم بہا کا استعمال کن۔ تو علامہ ابن سیرین رحمۃ اللہ علیہ فرمائیت کہ منی ضمیر منا اے گپیا ملامت کن کہ من ہما تیل کہ آہانی توکا یک ناپاکیں پلیتیں چیزی کپتا اور اشیا پدا من بہا بکیں اور مسلمانانا بوارینی۔ منی ضمیر ای گپا منا ملامت کن۔ آ تیلانا تمامینانا ریتکی لیکن بہائے نہ۔ اے مسلمان بوتگا۔ اے مسلمان بوتگا۔ ہمیں وڑا کتابانی توکا واقعہ لکھتا۔ حضرت عبداللہ بن مبارک رحمہ اللہ واقعہ کہ آیا ملک شاما یکی کرا چی یک کاش قلمی زر، کاش قلم، لٹکے دارکے وقتاں گونڈوا زرتا، لوح وغیرہ لکھتا۔ ہمے پیمیں قلمی پچ گپتی کتاب و حدیث لکھگے واسطہ۔ پدا ملک شاما چی مروہ اتک۔ ادا وتی سامان پچ کتاں، چارتی کہ ہمائی کرا من قلم پچ گپتا، آ منی سامان توکا مان انگو۔ اے پریشان بو۔ پدا ہمدا چی باقاعدہ سفر کو اور آ زمانگے سفر آ گاڑی و جہاز و اے پیمیں چیزانی سرا نیا، آ گھوڑا و اشتر و ہار و اے وڑی چیزانی سرا۔ لمبائیں سفرے کو شت، پدا ملک شام آ شخصا را درگیتکی اور اے قلم آئی حوالہ کو کہ واجہ آ، حالانکہ یک بلکی ہے، یک کاش قلم یہ چی قیمت بی؟ معمولی قیمت یہ چیزا، لیکن آئی را واپس کو۔ برتی داتی، اے وڑ مبی قیامت منا اے بارہا جست بی بیتی۔ علامہ ذہبی رحمۃ اللہ علیہ الکبائر توکا یک واقعہ لکھتا، یک مرد وفات بو، یکے وابا دیست، گوشتی تئی گما چی معاملات بوگائیں؟ گوشتی ما عذاب توکا مبتلا ہوں، من اللہ عذاب دیگائیں۔ وجہ اشی کہ من یکی چی یک سچنی زرتا اور پدا واپس نہ کتا۔ اے گپ سرا ما مستقل عذاب توکا ہوں کہ تو آئی چی سچن زرتا اور پدا سچن واپس پرچہ نہ کتا۔ کتاب الزہد توکا واقعہ لکھتا کہ یک شخص یا یکی را وابا دیست، چارتی کہ آ عذاب توکا ایر جست کنگ بو، گوشتی من دار چتا آورتا، راہا یک مردمی آ مچ پیشا چی من گونڈکی چنڈکی دور کتا اور وتی دنتان چنڈتا پر دور داتا۔ من اے بارہ جست بوگائیں کہ تو بغیر اجازت یکے یک چیزی پرچہ زرتا و پر دور داتا۔ اگر اللہ تبارک و تعالی حساب بگیتی، حساب و کتاب بکاں تو معاملات باز مشکل ہے۔ ہمیں واسطہ امام ابو حنیفہ رحم اللہ بارہ کہ اور زمانگ و سیزنا آ راہ روگانا پیدل آئیے پاد لچے توکا کپ اور ہمیں لچا چی یک گونڈکی حصہ چست بو، یک مجوسی دیوارا لگت۔ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ ہمدا اوشتات۔ اوشتات اور دروازگا را ٹکتی۔ ہما مجوسی خادم آتک، آئی پجا آورت کہ امام صاحبی۔ امام صاحب فرمائیں کہ تو وتی مالکا بلوٹائیں، من آئی گما اہمی کاری است۔ وہدے کہ مالک سرپد بو کہ امام ابو حنیفہ رحم اللہ آ نیت، پرچہ کہ آ امام صاحب وامدار آ۔ آئی گو شاید بلکہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ وتی وامانی گرگا اتکا۔ امام صاحب فرمائیت، من وامانی گرگا نیتکگوں، من اہمی معاملہ یے تئی گوما گپ جنگ لوٹی۔ وہدے کہ آ مجوسی ڈنا درات، تو امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرمائیت، من ادا روگا بوتگوں، منی پاد اے لچے توکا کپتا اور تشکے ایشیا چی چست بوتا، تئی دیوارا لگتا، من چارتا من ایشیا را دور بکئیں، بلکہ تئی دیوارے چیزی حصہ دور بیگوں۔ اور اگر ما انچو یلہ بدئیں، تئی دیوار بڈول نظرا کیتیں، اے واسطہ ما ہچ قدم چست نہ کتا، من تئی کرا معذرت لوٹی کہ منی دستا چی غلطی بوتا۔ آ مجوسی گوشی امام صاحبارا کہ تو وتی دستا کموکے منی نیمگا دراج بکن، امام صاحب دست سرا بیعت کن اور فرمائنی من ہما کلمہ بوانین کہ ہما دین و مذہب سرا تو ہے۔ چوشی زبردست مذہب۔ عزیزان گرامی، مسلمانانی معاملات بہ وہدے کہ بہتر بوتگاں، حقوق العباد ادائیگی توکا مسلمان سنجیدہ بوتگاں، تو غیر مسلمان مسلمانانی اے حرکت و معاملات و اخلاق دیستا، آ اسلام قبول کتا۔ مرچی مسلمانانی وہدے کہ معاملات گندا، تو مردم اللہ معاف بکن، کفر اختیار کنگا۔ کفر اختیار کنگا ہم۔ اے واسطہ ضروری ہیں کہ ما رمضان المبارک وقت و مبارکی وقت و ساعت و گھڑیان توکا اللہ نیمگا متوجہ بباں۔ رجوع الی اللہ، یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ۔ اے توبہ اور اللہ نیمگا متوجہ بوگے وقت و ساعت و گھڑیاں، اور ما وتی رمضان المبارک چہ رند بھی وتی آؤکی زندگی بارہ فکر بکناں، وتی زندگی رخارا تچک بکناں۔ اے عذاب کہ مئے سرا اتکگاں، اے مئے اعمالانی وجہ چی۔ مسلماناں را انو ضرورت انت چہ چیزے کہ وتی اعمالاں شر بکن۔ اعمالکم عمالکم، مئے اعمال مئے حکمران۔ مسلمان توبہ بکناں، اللہ نیمگا متوجہ بباں۔ سود، رشوت خوری، دھوکہ دہی، یکی دومی مال ورگ، زمین و جائیداد سرا قبضہ کنگ، دروگ بندگ، ہرچ قسم برائی، گناہ، نافرمانی اللہ اے مسلمانانی توکا موجود ہیں۔ گڑا ظاہر ہے اللہ رحمت چہ وڑا کہاں، اللہ نیمگا چی انعامات چہ وڑا کہتی۔ اے واسطہ منی واجہ مارا فکر کنگے ضرورت ہے۔ اے وقت و گھڑی اللہ مارا داتگاں، ما اللہ نیمگا متوجہ بباں۔ اور ہما وڑا انسان زندگی گوازینی، آئی موت بھی ہما وڑا کیت۔ کما تعیشون تموتون، انچو زندگی گوازینے ہما وڑا تئی موت کیت۔ کما تعیشون تموتون، کما تموتون تبعثون، اور انچو کہ تو مرے پدا ہموڑا پاد بھی کائے۔ من ذات کئی اے چیزا را کہ منی موت چہ وڑا کیت۔ وہدے یک مردمی اعمال توکائیں، صحبہ وابا پاد کے اولی فرصتا یہ تعلق گوں قرآن آئیں، آ قرآن تلاوت کن۔ یک زمانگی مسلمانانی دمک و گلیانی توکا صحبہ سرا قرآن تلاوت بوتا، یک یک منزل مسلمانان قرآن ونتا۔ روح المعانی توکا علامہ آلوسی رحمت اللہ علیہ یک واقعہ لکھتا، ابن مقنع، بعضینا مقفع اشی نام لکھتا، آئیے واقعہ کہ آئیے گوشت من قرآن مثل دگہ قرآن بنائینی۔ او لکھتی و تاکہ در تو دور داتا، لکھتی تاکہ در تو دور داتا۔ یک روچی یک دمکے روگانا، یک لوگی توکا چی، کھڑکی یا چی، یک گونڈیں چکی قرآن وانگ آواز پیدا کا۔ سورہ ہود ءِ اے آیاتانا تلاوت کنگا، قال سآوی الی جبل یعصمنی من الماء، قال لا عاصم اليوم من امر الله الا من رحم، وحال بینهما الموج فکان من المغرقین۔ حضرت نوح علیہ الصلوۃ والسلام اور آئیے چکے وت مہ وتا مکالمہ اور گپ اللہ تعالی قرآن آیتاں توکا ذکر کتگا۔ ابن مقنع اوشتات، ایشانا گوش داشتی اور گوشگا لگے، قرآن ای آیتانی توکا آ فصاحت اور بلاغت کہ یکیں آیت توکا انچو موجود ہیں، گڑا پورے قرآن چونچو چنچو فصاحت اور بلاغت والا کتابے، لہذا ما اشی مثل آرگا چی عاجز ہوں۔ تو ما عرض کو، دمک و گلیانی توکا، لوگانی توکا، فجر نماز چی ساری، فجر نماز چی رند، مسلمانانی قرآن تلاوت آواز بوتا۔ مرچی مسلمان صبح وابا پاد کے آئی اولی نظر کہ سکیں گڑا موبائل ءَ سکیں، فیس بک ءَ سکیں، واٹس ایپ ءَ سکیں، چی پیغام اتکا، چی حالات اتکا، آ ہمیرا چی وتی صحبے ابتدا کنتے۔ آئی زندگی توکا، آئی عمرے توکا، آئی روچے توکا، آئی کاروبارے توکا، آئی اولادانی توکا برکت کجا چی کیت؟ قرآن انو حافظ صاحبہ قرآن کہ ختم کو، والناس سورہ، سورۃ الناس کہ ون، پدا الف لام چی شروع کو۔ اے اصلا اللہ نبی صلی اللہ علیہ وسلم یک حدیث یہ تعمیل۔ واجہ فرمائیت کہ قرآن انچو بوانے، حالا مرتحلا، یک مردمی انو سفر چی واپس اتکا اور پدا ای سفر واسطہ در بیت۔ انچو کہ قرآن ختم بوتا، پدا ہمیں مجلس توکا دوبارہ قرآن ابتدا بھی بیتی۔ انچو کہ حافظ صاحبہ پدا دوبارہ قرآن کریم الف لام چی شروع کو، میں گو شمے پدا قرآن ابتدا بو۔ قرآن ہمیں چی ختم نہیں، پدا قرآن شروع کنگی، پدا قرآن وانگی، وتی زندگی صحب ابتدا ما قرآن چی بکن منی واجہ۔ قرآن گما مارا نسبت بی بی، قرآن گما مارا تعلق بی بی، اور وتی ہما وڑا کہ زندگی مردم گوازینی مارز کو، ہما پیما انسان موت کیت۔ زندگی نیکی کارانی توکا گوازینے، موت اللہ ذاتا چ امیدی ہما وڑا کیت۔ امام ابو بکر بن عیاش رحمت اللہ علیہ بارہ کہ آئی ہر وقت قرآن ونت، ہر وقت قرآن گما آئی را محبت۔ وہدے کہ آئی موت وقت ات، تو آئی چک، جنکیں چک گریوگا لگے۔ پتا گوشت کہ منی چک تو پرچہ گریوگا نے؟ شبت آخری وقت ہیں، بارے تی دیمے مرحلہ چون باں، قبر معاملات، موت معاملات بارے چون باں؟ تو امام ابو بکر بن عیاش رحمت اللہ علیہ فرمائیں کہ منی چک ہچ پریشان مبو، تئی پتارا 30 سالے کہ روزانہ ای کمرے توکا، روزانہ یک پورا قرآنی ختم کنگائیں۔ الف لام بگر تاکہ والنازعات، روزانہ یک قرآن وانی 30 سالی، تئی پتے معمولی، اللہ ذاتا چ امیدی کہ قرآن برکتا اللہ تبارک و تعالی تئی پتے دیمے آؤکیں مراحلانا بہتر کن۔ اور علماء فرمائنا، وہدی کہ آخری وقت ات تو آئی قرآن ونت، یک پوری منزل قرآن پورا کتی، آئی روح جسما چی درت۔ روح جسما چی درت۔ قرآن پورا ونت، روح آئی جسما چی درت۔ یک بلائیں محدثی گوستہ، وقت باز گوزگائیں، آخری واقعہ جی بیان کی بس کے انشاءاللہ۔ امام ابو زرعہ رازی رحمت اللہ علیہ بلائیں یک محدثی، آئی پوری زندگی حدیث وانگ و وانینگ توکا وتی گوازینت۔ آخری وقت ات، یک روچے یک شاگردے آئی استا، لوگا کمو تاخیر گوما شت۔ پدی لوگا شو، جنینا ہبر کو، گوشتی کہ تو لیٹ پیدا کے۔ آئی گو استاد مرچی حدیث سند سرا کمو بحث کتا، حدیث سند راوی ہما ناما نہ گوشاں کہ پلان راوی پلانی چی، پلانی چی حدیث نقل کتا۔ تو ہمو واسطہ کمو ٹائم لگتا۔ جنین شیطان خراب بو، گوشتی نہ تو لفظ زانے اور نہ تی استاد لفظ زان، اس کے ٹیمہ زوال کنگائے تو۔ تو آ زمانے شاگرد آ وفادار بوتا، گوشتی کہ اگر منی استاد آرا لکھ حدیث زبانی یاد نہ بو، ترا سے طلاق۔ کم وقتا چہ رند فکر کنگا لگے، من بلائیں گپے جا، بارے استاد را لکھ حدیث یاد بیا کہ نہ؟ شت استاد کرا، واجہ مرچی اے وڑا من و جنین کمو گپے سرا اڑتگاں، من اے جملہ وتی زبان چہ در کتا۔ امام ابو زرعہ رازی رحمت اللہ علیہ برچ کندت، فرمائیت، ہچ پریشان مبو، لکھ حدیث من انچو یادیں کہ شمے توکا شمارا قل واللہ چون یادیں۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرمائنی، اے امت ہما نوجوانی کہ 5 لکھ حدیث ایشی را زبانی یاد بوت۔ وہدے کہ آخری ٹائم آئی ات تو آئی شاگرد آئی مجلسا نشتگ اتاں۔ شاگرداں وت ما وتا مشورہ کو کہ معلوم انچو بوگائیں کہ استاد نزع حالتی آخری ٹائمیں، لہذا اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثی کہ لقنوا موتاکم بلا الہ الا اللہ، وہدے کہ شمے یک مردمی رشتہ داری وتی آخری مراحلاں بہ بی اور آ نزع حالت بہ بی، آئی کرا لا الہ الا اللہ بوانے تاکہ آئی زبان بھی لا الہ الا اللہ در بیتی۔ تو گوشتی حدیثی، بلے ما وتی استاد را چون بگوشاں کہ تو لا الہ الا اللہ بوان؟ ما استاد را گوشت نہ کناں، مئے استادی۔ لہذا ہر یکی وتی حدیث سند بیان بکنے۔ آ شاگرد حدیث سند بیان کو، آئی بیان کو، آئی بیان کو۔ استاد وپتگ آخری حالت توکا، استاد بھی آخری حدیث سند بیان کو، عن معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ۔ یہ حدیث ون اور روح آئی جسما چہ درت۔ کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، ہر یکے زبان آخری جملہ لا الہ الا اللہ بہ بی اور آ ادا چہ وفات بکن، آ جنت رو۔ تو امام ابو زرعہ رازی رحمت اللہ علیہ یہ حدیث نہ صرف حدیث آرا، نہ صرف لا الہ الا اللہ، حدیث آرا باقاعدہ سندانی گما ونت اور دنیا چی رخصت کو۔ ہما وڑا کہ زندگی گوازینے، اللہ اصولی، کما تعیشون تموتون، انچو زندگی گوازینے، ہما وڑا تی موت کیتی، کما تموتون تبعثون۔ ما ہچبر اے گپا را مسوچاں کہ ما فسق و فجور توکا، ما نافرمانی توکا، ما گناہ توکا، ما اللہ حکمانا پروشگ توکا وتی زندگی گوازینی اور منی موت سجدہ حالت بیتی، منی موت تلاوت حالت بیتی، منی موت تہجد توکا بیتی، اے اللہ قانون نہیں۔ ام حسب الذین اجترحوا السیئات ان نجعلهم کالذین آمنوا وعملوا الصالحات سواء محیاهم ومماتهم ساء ما یحکمون۔ برابر بوت نہ کنا۔ یک مردمی تہجد گزاری، یک مردمی نیکوکاری، یک مردمی قرآن تلاوت کنوکی، یک مردمی اللہ احکامانا پورا کنگائی، یکی نافرمانی، یکی شرابی، یکی بدکاری، یکی دزی، تو یہ برابر با؟ یہ برابر بوت نہ کنا۔ یہ اللہ قانون نہیں، یہ اللہ اصول نہیں۔ اصول ہمیشی کہ ہما وڑا تو وتی زندگی آرا گوازینگائے، تئی زندگی صبح، تئی زندگی بیگا، تئی زندگی روچ و شپ، تئی زندگی منٹ و سیکنڈ بچار چون گوزگانا۔ اللہ احکامانا پورا کنگے توکا گوزگانا، اگر نہ اللہ احکامانا پروشگے توکا گوزگانا۔ اگر اللہ احکامانا تو پورا کنگائے تو امید بدار کہ تئی موت بھی ہمیں حالت کے۔ اگر اللہ احکامانی تو ہچ پرواہ نہ دارگائے، پروشگانے، اور تو پدا امید دارے کہ منی موت نماز حالت بے، منی موت سجدے حالت بے، من قرآن تلاوت کنگا بے، منی موت بیتی، اے وڑا، اے وڑ بوت نہ کن۔ لہذا منی واجہ، ما وتی زندگی رخارا تچک بکناں، قرآن گما تعلق اور نسبت قائم بکناں، وتی اولادانا قرآن تعلیم بدیاں۔ رمضان مبارکی ساعت کہ مئے سرا گوستگاں، تراویح ونتا، تلاوت کتا، ذکر کتا، ای چیزانا مردم پدا قائم اور دائم بداری۔ رمضان چی رند بھی روزانہ مردم قرآن کریم تلاوت اہتمام بکن۔ پورے منزل تلاوت کت نہ کنے، یک پارے بوان، پارے ونت نہ کنے، ربی بوان، ربی ونت نہ کنے، یک رکوعی بوان۔ یک رکوعی وانگا چچو ٹائم لگی؟ چچو ٹیم لگی؟ 5 منٹ نہ لگی۔ ما اوشتگی حالتا نیم نیم گھنٹہ، شپا 3 3 گھنٹہ مردم موبائل چاری، چی فائدہ رسی؟ آخرت برباد بیتی۔ بہرحال، گپ مشوی دیما سک باز جا۔ اللہ رب ذوالجلال مارا شمارا عمل کنگے کی توفیق عطا بفرمائنی۔ یہ مبارکی مجلس و دیوانی ختم قرآن گی، دعائے قبولیت گی، ما وتی واسطہ، وتی چک و اولادانی واسطہ، وتی رفتگین واسطہ، رفتگینانی واسطہ، پورے ملک واسطہ، پوری امت مسلمہ واسطہ دعا بکنی۔ اللہ تعالی مارا شمارا عمل کنگے توفیق عطا بفرمائنی۔ آخر پدا ما یہ گپا گوشی کہ شمے حافظانا شمارا باز مبارک بیتی اور اللہ رب ذوالجلال ہر وقت قیامت تک یہ حفاظانا قرآن سنائنگے مارا شمارا گوشدارگے اللہ تعالی توفیق عطا بفرمائنی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔